ملک ءَ ما دہشت گرد گوشیں امیا۔ اگہ اما ظلم کنگا تو ہمے ظلم کنگا ہے۔